محمد شاہ دلاور خان حاجی علی محمد شاہ دلاور خان پیر زادہ حاجی علی محمد شاہ دلاور خان غلام احمد پیر زادہ حاجی علی محمد شاہ دلاور خان ترے غلام احمد پیر زادہ حاجی علی محمد شاہ دلاور خان تاجا ترے غلام احمد پیر زادہ حاجی علی محمد شاہ دلاور خان خواجہ میرے خواجہ تانترے غلام احمد پیرزادہ حاجی علی محمد شاہ دلاور خان عبدالغفار خواجہ میرے خواجہ تانترے غلام احمد پیرزادہ حاجی علی محمد شاہ دلاور خان جمیل الدین سنانانانانا عبدالغفار خواجہ میرے خواجہ تانترے غلام احمد پیرزادہ حاجی علی محمد شاہ دلاور خان مکر الحبرو خیلیلی جمیل الدین سنانانانا عبدالغفار خواجہ میرے خواجہ تانترا غلام احمد عبدالحمید پیرزادہ حاجی علی محمد شاہ دلاور خان ایشا نا وانا کن تائتل کرسی پران تھر تھر رکاو گٹ رکاو گٹ میچن کسن ٹریفک کو نہیں پاگل تل کو نہ حض جناب بس تراوائی میں تراوک بتراوک نیسی زندہ لا آئی ماں یوت بڑ ناف چھ آسان کس یہ حض چھ میں گرس مز وان چپنی کھر سی دیمائی چھو گرس مز اگر یہ چھو وان تیل اصلی نا کیا چھو بوزی وان یہ نا اس کھولک پور نا ہا بوزی شہنشاہ مفتی سنگھ نا ہا بوزی شاہو کا شہدو